ڊاڪٽر صاحب گلزار احمد صاحب سائين فرمائن ٿا ته لنگر جو انتظام به آهي. اشتهار جي هيٺين سٽ وڻندي آهي نه، لنگر جو انتظام پڻ آهي. دوستو جي علم شريف قل شريف پڙهندا رهو. هي چٺي شريف آئي آهي ته ائين اٿي وينداسين چونداسين جواب نه ڏنو. ان جي ڪري سواگت سهڻي رسول الله صلي الله عليه وسلم جن جي شهزادي جيڪا سيدنا علي المرتضيٰ جي گهر واري وفات ڪري وئي. گهر واري رڳو لکيو سيده خاتون جنت لکي ڇڏيا بس. سيده اما فاطمة الزهراء رضي الله تعالٰي عنها جي جنازي نماز ڪنهن پڙهائي؟ هيڏي توجه آهي بابا؟ نه به هاڻ سڀ ڀت ڏي هلي. اک نه ڪن ۾ وجهه، اک ڀلي ڀت ۾ هجي. متان مقابلي ۾ ٻيو نه کٽي. ابا سوال سمجهو؟ اما سيده خاتون جنت جي جنازي جي نماز ڪنهن پڙهائي؟ هاڻي اڪثر ڪري چيو ويندو آ اما خاتون جنت جهليو هو علي سائين کي ته منهنجو جنازو رات جو کڻجان ابوبڪر عمر کي نه ٻڌائجان. پر مان اڄ وضاحت ڪري ٿو وڃان اما وفات ئي ڪئي هئي رات جو اذا مات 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 فاطمة بين المغرب والعشاء اما خاتون جنت عشاء ۽ مغرب جي وچ ۾ وفات ڪري وئي هئي. ثم جاء ابو بڪر و عمر پوء حضرت ابوبڪر عمر ٻئي آيا ليصلوا تان ته اما جي مٿان جنازو پڙهن پوء حضرت مولا علي شير خدا بيٺو هو جماعت پڙهايو ابوبڪر صديق فرمايو نه وارث توهان آهيو حق توهان جو آ مولا علي شير خدا فرمايو جنهن کي مديني واري مصلي تي اڳواڻ ڪري بيهاريندو اسان ان کي پوئتي ڪيئن بيهارينداسين. فصلّي ابا بڪر علي الفاطمة باربع تڪبيرات، پوء حضرت ابوبڪر صديق اما خاتون جنت جي مٿان جنازو پڙهايو چئن تڪبيرن سان. الله تعالي منهنجي اوهان جي حاضري قبول فرمائي. واخر دعوانا الحمدلله رب العالمين. اللهم صل علي سيدنا شفيعنا ونبينا مولانا محمد وعلي آله واصحابه اجمعين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار منهنجا مٺا الله هي اسان جي حاضري پنهنجي دربار ۾ قبول منظور فرما اسان جا صغيرا ڪبيرا گناھ بخش فرما جيڪي اسپتالن ۾ گهرن ۾ جماعت ۾ جيڪي مريض آهن تن ڪامل شفا عطا فرما جيڪي پريشان حال آهن تن پريشان دور فرما قرض مرض دور دفع فرما منهنجا الله جن مرحومين جي ايصال ثواب لاء جلسو رکيو ويو آهي يا الله انهن جا صغيرا ڪبيرا گناھ بخش فرما. الله ڪريم هنن جا درجات بلند فرما، تا حد نگاهه قبرون ڪشاديون فرما، مديني جي امير جي شفاعت و زيارت نصيب فرما، جن هن پروگرام کي سجايو دامي در ۾ سخني جهڙي نموني سان جلسي ۾ جاني مالي قرباني ڏني، يا الله تنهنجي رزق ۾ روزي ۾ عزت ۾ ڪاروبار ۾ ٻچن ۾ برڪتون رحمتون عطا فرما، منهنجا مٺا الله اسان جو عالم دين سائين ضمير حسين سائين مرحوم رحمة الله عليه الله ڪريم ان جا درجات بلند فرما، مديني جي امير جي ڪچهري نصيب فرما. الله ڪريم ان جي ٻچڙن کي دين دنيا ۾ ترقي و عزت عطا فرما. منهنجي ڪامل مرشد سڄڻ سائين جن کي صحت ۽ سلامتي اگر خضر و عبر عطا فرما. سندن دربار کي خادمن کي غلامن کي قيامت تائين شاد ۽ آباد فرما. اهل سنت جي تمام اولياء ڪرام کي اهل سنت جي تمام درگاهن کي اولياء اهل سنت عوام اهل سنت علماء اهل سنت جي جان مال عزت ٻچن جي حفاظت فرما.